السلام عليكم. يلا بينا نتعلم مع بعض. الحروف الهجائية. عين. عين. عين عنب. عين عنب. عين. عين عصفور. عين عصفور. عين. عين عسل النحل. عين عسل النحل. غين. غين. غين غزال. غين غزال. غين. غين غواصة. غين غواصة. غين. غين غراب. غين غراب. فاء. فاء. فاء فراشة. فاء فراشة. فاء. فاء فيل. فاء فيل. فاء. فاء فراولة. فاء فراولة. قاف. قاف. قاف قطة. قاف قطة. قاف. قاف قرد. قاف قرد. قاف. قاف قلم. قاف قلم. كاف. كاف. كاف كلب. كاف كلب. كاف. كاف كعكة. كاف كعك. كاف. كاف كتاب. كاف كتاب. عشان أصحابي متنسوش عمال اللايك يشير يسبسكرايب.